بلانیا سسل دین دے ساتھ جی سسل دین دے ساتھ جی مکھے نیل کال دینی مہارو میل جوریا چھوڑا ایچنی عدیوں گالنی شرک لائم شکتنی چھائی دپنوں پتھر نائے بہتی یہ چیائے تا گھوڑا گھر نصر تیری داہوں کی سرچوں ساہے لیو آئیم ایسا سی آدھی رات جی چھو بھی داہوں کریں یہ دی سرچوں مخالے رپنوں اٹھیا چھتی بیٹی سے کار بنا کپڑن لون لڑی لائے ویندی عبداللطیف جویر میں پارے چل پنا جتے پیڑا گھمیا ہوا پنہ لجال بھیل لات مبار فرجی اج فقیر سے ساؤں غریب رے گنا انہیں اٹھن جے پویا ہے مر مرک مسکی سسی اساں تو کے سمجھایو تہی پردیسی آئیں پر تو تے ہوتے دی مجھا مائچن عزیزن اج دا ہوں شو پی کری جتی دھڑوں ہی دھاریاں دھڑوں ہی دھاریاں سے مٹم یہ جالتیا مدیدے رن مل میں آؤں کھلیو کی کاریاں صبح اتھی ساریاں تا اٹھن او داکن درد سائلوں چمن لگیو سسی ہاں صبر کرے بھمبور میں ویر پلوں تنجو پانی دو جدی سرتی وانا مکھے موک کر لیو تا اپنے پلوں لکے ونجی رسان نیل دیر دو فرمائے تا سرتیوں سائلوں ایسا سی جی بڑی ساحلی سہجاں سبھی میڑ کرے سسی کا سمجھان آئیو جدو میری مدھلے آئیوں میری مدھلے آئیوں ساحلیوں ہی سہجاں السفر کی تدمن النار ہارے موٹہتا سنگ سرات المستقیم تھی دیتا گیاں سیکے چینی دی کی آجیت جو نیون فاغ جدی سردیوں مجھے پنو آسانی یہ نفاقی نہ ہو جلے کل فیقون جائی جلے لبا کر ہوتے پیدا کیا انہیں بیئے خان مجھے پنو آسان موقع دی جلدی جلے کل فیقون جائی نیو آریانی اروا انگو اگے لکھو مجھو میسا کا من طلب سے آج تم مجھو تو علی شاہ انیا بہن حدیث جو آسرو میکیا پلو جے پیغام تا مجھو موت مبا ہن سر تیوں دعا کجات مان میرا جدی سر تیوں مسا دیر نے دی کیا جو اج تائیں ہی دی کے سامنے تھی سسی برا تسا دیر نے چھا کہو جدی رات پن لسان لسی املاؤں سبو اسا دیرو پریسیاں رات پن لسان I'm gonna
یہ پیشکش قاسم سمرو یوٹیوب چینل تا بدھی رہا ہے कंजरो बियो समथो घाड़ो धोबिल जो धारो हन सोहे नो हो तहणी ससी तले तो डेर लखे न भायो तले तो तसा हेडी कयाऊं जद सर्दियों मुंह तो सब कुछ डेर ला गयो छा डेर ला गई जद मुंह त डेर ला से जब चाही सांप न पई थी कुछ कमाई मुंह त डेर ला
قصور نائے جو سبھی مہجو لوہا تسی ولا تہجو کئی ترسا لوہا جت پر دیسن سا پانت اڑائم صاحب جنا کی جنم قائم پر دیسن